يا جماعة همانو أينما كنت يا جماعة الخير أجر يلا تفيداتشو الورابي تاب شير قدابو تيك توك مندر تاب بارو فيسبوك مندر شير قدابو تنش بازاري وازوريا عندنا نقدر نعلن بس التنيانو ماورو أين كونكم يا جماعة الخير بعد وقريتين ما شاء الله وجي يا قومسان يا وجي ولو بارك الله فيك شير كودا تاب شير كودا أسر شيء بود دقيق يا وجه ولو تشيتك تسلا يا قوم سان والله قوم سانيا نبيلونو يا تسلا يا قوم سان ورابي بدر أزر هليكوبتر تاور على أهينك تياهب دي دسلا يا قوم سان والله يا قوم سان يا قوم سان بلا والكي أجران أكنوت لاقلي يا قوم سان لين بوزين تيلي نيدين إنجي تسلاني يا قوم سان يجز إلى قوم زوبال أرشنة لا تكش فيا مروتات كيشا أو جي مقابيت كواي شيشت يسلتي يرورت أيام هوجين تنار يا قوم سنار بورا بهليكوبتر ها أوروبلان ها غغاه تتاهبد من الله نهيب دهانك منغستم چالو تات كيشا گيستم فريا سور سرا جاجو سور إنكم لولالو لتفدرا لماتو يسبچا لغغنم ستيلو متو والله لغغنم تيلو غغاه تتاهبد يا هيبدوان منغست ما هيبدا سلطه بلا هي بدايمو بلا هي بدوي والله ركسون باي انا لون ايت سلطه جوبو بلا وقتا هبي حال اقوم صوتات كشان اوجي ايتا اوروبلاني مچم زين نهبي لا مچ يرورارچاني سب چلالو ايت انون بوقتينو والله انون هونم جا ما شاء الله تبارك الله بوقتينو انون بيتس سمو زمان وسط سلطة زون بتلاقي ورابي رئيس تولين تاما قبنين زيتنا انجي تسابت زمان سمو زمان قادنا رواجاجونا سراج فقيه سسور ورابي يونيفرسيتي بينقلي ورابي هوسبيتال بينقلي يرورارچ علو ليني سبچ انون بوقتين تايز اوف كن حتى سمو زمان سابت زمان هدو غزين تفطرنا اربع سلطة زون والله اعلم الله معلوم الله فوق اكو جاكي لو چليت مين تفطرلا رئيس تولين تاما زوننا وقتيتان بمن حال بمن تدي كويون الله يجلا سلمان تاق انو جمرا سلطه زون مغابيت كو اششتن اينا كتكو قانينا والله اعلم حوالينا ولا علينا يا لفايك سلفان بدروي يدرو يمينليك نقالين اماران قلبيانه حالت قانو طلبي يدرو امرار هين قاني تيلي 24 ساعات يزراكن هلغين غرغوم يارسينه قرو طلبي حلفان خلاص ماشي حق أول سنة فات خلاص مع السلام تحكزوف بالانيز تبيكروتات كيشا أيمنا فأكتها بدنا رلون يا أيمنا هداك هي زماني تسبالي تسايسو يا أيمنا يتقلان ترابوي يا إسايسو يتقلنا تسايسو يا أيمنا يتقلنا تايمنا يي زماني ليو منهم كادو تلات كيشنز بالكيدي هوشتيزن علي دومي علي بوشتينجر كيدان إيري ألونا سب هيتهم من بايتين لا هذا دسب لا دزي ومن كمان جستو قاتا يا يزو إن دزي هونا من جست بيلا أوجي هليكوبتر لنا ما تنسى من جست أتكي هو يا جماعة الخير هو إنكم هذا دسب ونقط إن شاء الله دسب والله الله دوايت بابك الله مستين كوتان أجد على تيجيمان الله دوي هم لله أجد الله دهون تلاتكيش يا قوم سر ما شاء الله تبارك الله ሁሉም ከስልጤ አንጀሎ ሆነ ታግራም ቢልቢል ማያምነኛን ለባይቲ ህኔ በባውዞፍ በስልጤ ዞን ሆና ህኔ ያውጄ መጋቢት ቆያሸተ ስልጤና አያማ ህነቴኖን የብራቾት አያም አልመጣማን እስቲ በኮመንት ጻፉኝ ለምን አልመጣ ኦሎ ዶናን ጋሊስ ምንም
የድሮ ያውጅ አመራለኝ ጊዜ ሁሉም ካዴት ነው የድሮም ያውጄም የጌስም መጫነ ይሚወርዳል ቀጥላ መጫነ የኛማ ሁሉም ከኛታ ያጠፋም የኛ ያጠፍቡም በኛ ያቀኒም በኛ ያቀን ቡያንም በኛ هذا هو هنا زمان الحمد لله رب العالمين لي مጫነ ቲ ተቅለሂ لي مጫነ ቲ የበዛ አስወጥ አለቢም ቲ በዛ አስወጥ አለቢም لي مጫነ የተቀለት ያኒ ይደ ዘማን ያረሳው በቃ አልহামዱሊላህ ያውጂ አንደኛን ላ لي مጫነ የንዘ ወጥቃን ባላ የሲልጥ ህዝብ በሙሉ ህነት መካቢት ኮአየ ሸሽታ አይብዶት አለቢ ሁሉም በቀጠላን ያውጂ ባንጀሁ ሽባላ ብቻ በዛሙ ምናምን ይሌነይ አደድ ኡስታዝ ቸክላፋ ቀርቡን ሰለ ያ ኡስታዝ አይሺብል እንዶ ያሺብል ቢትቢላ ያሺብል ይላል ኡስታዝ ሲልጤ 50% ሙስሊምን ማለት ኡስታዚ 50% ትልብል ኡስታዚ በጣም ባላ ዳኢ ያለቢና ይኖዙ ሁን ይለፈቅዱ መቼም يشيبلي المتبلات أستاذ يشيبلي لا أستاذ إيه حق إن بام أتومو مهبالي لكنكم مهبالي ما لمن تهال كيدوت لات كيشانك حتى سرنگ بيانزي شبال بيلا أمتي دمج وهان چالو تات كيشان أبزانيك زت أبون دبلاني باليك چاي دبلاني شبال الليانزو أبزانيك شبالو دا بك حقا تاوال كي ببالي شبال بيلا دقوا يانين بيلي سمانة سب لمج سمانة سب لمج التي بلاسين اندي بي حالة تيدي كو شيبالة نات شيبالة تيلي هبشتت بساودي بغاقي كانين استراحة شبال على تيلي مجانا يوا هاوجي دقوا على تيلي مجانا سب حدين وي لا من هنه كو چالو تات كيشانا جمعت الكي بس انت زونوس بيرشان پروگرام شبال بيلا محمد سرگاغا بيلا إلى مج يصيرليش تناتني يباله إن إيه نو نباو يصيرليش درون كاملة تناتني يباله شبال بيلا هبش تسبون برتا أم شبالهم على وبانة تغلبت استرا أبيله فساني أبيله قاناني كيران على لون إلين ساعة ثلاثة باروتي زيتان يصير ساعة جا كيران شبالي بالي كلياشين يجا شباله يودان بتفات وين يا أمت شبال لمن أنا أين كينكو شبال يلينات بلك لانجوتان إت بينب رفيان بيلن إلى مج أمتي بيلين بيسماء مفيان بيلا مجان ولا واحد ما يجي استاديوم يكون فادي إلى مج وهان شان تاساب سودات كيشان سلت باهدي هدي وهاتا بزان مقلانا مي هنجيم لا الشال جاو شيطانا من ميلالا نت مثلا جان شبالتي شبه هم دسلنيان اوتانا جي غفريا بيشا بياني فيا تي تقلهي تيا تقلهي دي ما مغابيت كواي شيشت مغابيت كواي شيشت هستي بكومنت بفيسبوكم بتيكتوكم صافوني زوني مغابيت 23 ሊከበር ነው ሌን ማስታወቅ በላውጥ እሽሊናን ነው እያክ ይሄናክ ሚዲያ ይተቀማን ኤለላው በጣም ሚዲያ በጣም ይተከታተላው በጣም ፌስቡክ ቲክቶክ በደቂቃ መረጃ በጣም ይተከታተላው ይላው ይሄድ መጋቢት ኩአየሽት የስልጤ ዞን መንግስት ኮሙኒኬሽን ወይም ስልጤ ኤፍኤም ሬዲዮ መጋቢት 23 ከ3 ቀን ከ4 ቀን በኋላ ይከበራል ቲል ያለውን ፌስቡክ ይላው ኢታኤትስ ሁሉ ስልጤ ኦላው ኤገግ እስቲ ማኒ ዞነሚ ሆነ እኛንም በህዝብ ደረጃ በአንቂ ደረጃም አላህ ላይ ነይነቅለክ ፊ እንተውያ በአንቂም ደረጃ መጋቢት 23 ይታንጣ ባላን የጻፈ ሰፋንጀሞ እሄም ጃ ከንጀው ራፍቲናን ቻልኩ መጋቢት ኮአሽሽተው ስለዚህ ፈሽለናል ማለት ነው እንደ ህዝብ መጋቢት ኮአሽሽት ለናተ በደንብ አልቻኔታን ባይት ታይዞ ባዘጋጅ ዞኒ አያመት ኤንዛ ባጀተ መደባ ያኛን ግን ደሞ የአይዶል ዳኛ ሆኖኒ ተዝራኮ ታቀሊና ነው ያጅ ሞተልከ ያቀሊና ነው አኩላ ኢንሳ ጎቦዝ ጀባው አውጃኩ አቃቂረ ላውጣ ባውጄ በየ ችግር ለልቀማ ባውጣ ብልብል ማአት ያውጫው ግዛለ ባውጄ ፕሮግራም በታቼና ማአት ያውጫው ግዛለ ላኪን ለተቀማጭ ሰማይ ቅርብ ነው የባሊኮ ያሻኔ ሰብ ጎቦዝ በርቱ ቀጥሉማ ህነ አስተካክሉማ ጎቦዝቻ የባሊ በልዳል
كل جينا طهارة تاني بهيتك جيك طهارة تاني عكس بهونا يا مينو جلال أتم تشلو مينو جلال أبزو طهارة أصوات ما تعرفك مينو جلال والله أعلم لك على لومجس فيانين لا هي أوجي طول مقت يتقلن تيلي ته تواجي ته مات بردي فابيان دسلنيا ليلنا تجيبان واجاج وليان هدرو أمرار مات يا بيني جيبي يا ديني كدمة ته يا بازا كادماني أدي إلى تبلتلانج أرش بلونكو بس تكاد دسري لين تجيبان قبان كمان بدم بيت على سلطنيام كابدين صلاة الدقي يا جماعة الكل كبد دبالة سلطنيا تلال كيا شلنيان لقى قومي بورابي مقابيت كو عشيش تيتكبر هوشت كيلومتر بتالا بروغرام علمات أصاب تينو زانجاو هي أرشين كان ليسا أرشين دروتي هات أفن نار بايتي هنجم ينوزان سبان لا من تنوزان أطفاها هير أتاجو بعد ديكو أطفاها بيتان صلاة لنيان ما تكشائي بيا وحتركب كيت ويج بم وحتركب كيتا أطفاهم نالو على بل شالوت أطفاهم نها جين أطفاهم على من واجي تكبروا ثلبي ما شاء الله تبارك الله تصلان لك أدا ينارو أمرارشا إسكا مجمّنا سلت زون تسلمان سراج فجيسة ما تتاتا جاجة ما تسلت زون أمرارشا والله لسلت يورينج زانو بالكيدم للاق الله كبايتين لولم نو سوم سوم على يوم بسلت زون استعانوي سراج فجيسة يهو دنيا يونيفرسيتي بورابي هوسبيتال رضوان سور جمال رادي سور ساني رادي سور هاي سب حدم كادوت أقل أشاران سالي يا جماعة الخير أشاهلف بتمساساي يا وجت أيام توهن يتقلب السنادات تككلن سلت عديته سلت ولو هدلون بهونا دسبالي ملون دسبالي أقولشان بالوصف بالعربي بالوصف بلوكيشن يجباني نياسا بيوتكموي يجبينكما واجي علاني مات أتياني تسبالي مات آمي دمو لواجيكا أهيب دوت ينبري قابي على بسويمك جيست بالين لك داورو دوت تسرع لانجي جيست سربيلو سراج فقيس سربيلو جمال ردي سربيلو ساني ردي سربيلو إتا يرور روري أمرار بيل أصلا برنامج إلى مسلين سأكبريات يكشف برنامج الزجاج جيناني أيرا هنا ما برا جيكبالو أب أيرا بيابرنا أبو فاسر بيلو دستيلال والله أقسم بالله لا إمام عمر باوي ما ولا رياضي باليك هاد دوار كميش الله وهان إقدك إدمك قدوراشي لو وقت هين كشان كش تيلون فأنت قسمه وهان بوزا كيس منهم يلاو هين كم دستلون والله إمام عمر ألو بطل باليكشا بوهن زوري ألو باليكشا برياد ما نور باهن بمامرات لو أساس النساء بق أيرينهم لسلت لاي تامي برنامج يا جماعة الخير هيتا يرورارش أمرارش بيلو تستا إبلانا تشلو هين كتيان زيهم تصلون والله الله كيرايمو ويجو غوبزو تانكيرو فتو يبلو أيتي غافي ما تام يهون يبل واجيمي دمو فاقستيانو دسبالي بأيهال بيدي يرور اجيزي سيمانيان مقابيت كو عايششت ياقوم سناري اوجي بزوني ودفيت ببوليتيكا أكايد مونا بلولا لول السيرة هيتت مقابيت كو عايششت أيامهم شليال فليك النسم قلا قلقز بانجيتوش هدو أفر شيطان بالي ليات أفول لياك اللينك أمتي تتات اسكدر مقابيت كو عايششت نكيروت الكيراني تانن سلامو بمرجاني ودمو هيتس ميديا سبلاوي هيراتا جدنب مقابيت كو عايششت جهاو جوا جيسا ونو تشالكوي سيستينان ما بلطفاي زوني بلطفاي زوب چالكو زوني الإي أيام بالا ماستاوك محمد سلقاقو علي نوري سور ماستاوك إيقا فري نوكتا چالكو هيو نون ناربين بي آينا تيقا تاريسا بلش البايت شوف بميديا هنا لان كيربا هونكو بل چالكو زينك غانيان بايتي نمان نتي قدائي زينك غانا بالي الچالي تيتراشن قدانينو يا ايدول دانيا أرقانيو راش نوا صوفيان نهنو تلات كيش هيا الشم قوز بلو تلات كيشا ربشا هي في لفيت روبوتات قالبوت
على حجيس تيك توكر حجيس بودا ميديا يمات أويج بعد وقت هينك يرب شمان كاميرا تيلين هنجيه تيكرس يماتش جرجم لاقبو هينك في لوطو هادو هرب تاقق تاقلوت كراسو يتاقل سو እውቅና ለማትረፍ ፊት ለፊት ለማየት ድሮ የሰሩትን ሰዎች በሻሻ በታፔላ መሸፈን ይታያል ፊት ለፊት እነሱን ማጥፋት በሚዲያ ላይ እንዳለው ሄራታጆ ካልጠፋ እኔ አልታወቅም የሚባሉ እንደኔ እኔን የሚሰድቡ በተመሳሳይ እከሌ ይጥፋ የሚሉ በተመሳሳይ አብዱ ካልጠፋ እኔ አልበራም የሚሉ እርስ በርስ በቃ መገፋፋት እንዳለው ሁሉ ረብሻ አለ ውካታ አለ ሚያቆትን ሰው ብቻ ይሄ ነው ታገለው ይሄ ነው እንዲ ኤቦሎ ለንግ ሰላት ይሻ ፈስ ይግበሉ አገራራክ ቢታንስ ወአካይ አውጄ አብድረዛቅ ለኔ ጭውሎ ቦራቤ እንትን የረከበይ ጭውሎ ቦራቤ ስታዲየም የረከበይ ጭውሎ ጅስሚክ ለጥቂዳቀል ኢላዋልክ አባዴነክ ነሽ ተጥማጣማ ተጎበላን በፕሮግራም ይተረከባል በመጋቢት ቆያሽሽ ለአንደኛ ውሃ ተጭው አላህ ያፊያሽ ባቀታሊ ቢረዱኝ ደስለኛል والله አንደኛ ጎበዝ ሞተር ታላይ ባጀት ብር ታላይ በሲቅሶን ደሞዝ በጣም ኖዛኒ ወብቶ የቀረ ውሃ አረሽናን ካለ ፈአግስቲጄጅ ፈአግስቲረሽ አያቆም ሳያን አረሽ ይዩኑ አህመር ቅሮት የለም አልጠሩኛን ይንቀላሱኛን አትበሉ والله አትበሉ ባየም ንበሩ አይኔም ንበሩ ዞኒ ግን አሶታ ለቢ አዋጀ ህነ ማስታወቂያ ከማመስል ጋር ሱዳኑ ይካለ አውጆት በፔጆች መጻፍ ቀኑ መታወጅ አለበት ታይዞ አዲስ አበባም ባላ ሰማና ለጋጊናት ይመጫ እራታጁ ገረዳክ ለዲር ወይም ደሞ ዛቡዲን ገረዳክ ለዲር ልጅክ ለዲር ወይም ደሞ ስራ ኢላኒ ወይም ኢላደግስ ኢላደግስ ኢላበዲ ምን ኢላሊ ያታታ ላታታ ለኩሊ በስ تيجي لنفسك ما تيجي طز فيك بايتا هاليدو تاتكيش مغابيت 23 ሁሉም አያማሽ ወቅተሽ መቼንት መጫት ቂሮ ተለቢና ሴራ ሐላባ ያከብራና ሐላባ ሴራ ላይ ሴራ ባ ሲዳማ ጨምበላላ ላይ ግልሚ ሀዱ ግጽ ላይ አይዶ ቄራን ቅውጣኛን ከተማ ያኛት ይታንተ ያማጀ ሞተርከ እኛ ኢለሽሊኔቶ አያምኒስ መቼ ሆናን ሰላል والله ኢለሽሊና ማስታወቀ ዞኒ በልገፈራ መጋቢት እኮ አያሸሽቲና ያስታወሰት ለስልጥ የታገልገክ አለንዶ አሎ ለስልጥ ታገሎን ሉይማን ሰብቸጋግኑ ፌስቡክ ይተቀመውን ሰብቸጋግኑ መጋቢት 23 አራት አም ቀራይ ሳምንት ቀሪ ሆሽት ወሪ ቀሪ 15 ቀሪ ባሎን አንተ ፌስቡክ ይተቀመውን ሂንክ ለስልጥ ታገናን ሎን ሰብቻሉ አልባሎን እኛ ሰማኔ በዞን هذا هو كلام حق ይታል ሚናም በልሚናም ይሄ ይሽላው ያቀይነ ማስታወ ገፈሪንግ መጋቢት ቆአሸሽተ የሆነ ማቼ የሆነ ከቻልኩይ ሂሲታቲ ሙሉ ስልጥ ገበሬኒ ሀብታሚ ሙሁርሚ ሁሉም ዲያስፖራሚ መጋቢት ቆአሸሽት አይዶ ቂሮ አምት ተጀጀታ አላከበረ ዞኒ በዞኒ ጫና አሶቲ ሲደቦቱን ባላቢና ሀኖክ ሲደቦቱን እንጂ ቢለ ባኝ አዘጋጃ ፕሮግራም አኛ ሂንኩ አቃቂራ ያወጣኝ ግን ይደብራን ወሃት ሳጀ ሞተል ከረደ ደግንቻሉ ታትከሻ ለሰ አማራ ተሪታን አላ ተሪት ባለ ያለ ለተቀማጭ ሰማይ ቅርብ ነው የባዲኮ ማን አሶት ኢላትከሽ خراب መጣን ታላባ ሱሙት ማረቆ ሀዳ ሀዲያ ሀዳ በጣም ሮሮሪ خراب መጦ ቀቤና ሀዳ ሀዲያ ሀዳ የም ሀዳ አመጦ ይታይ ቢድሪስ እቁብ ውጆ የሚባለው ማለት ነው ቀራበታው ኡርዱ ይሰብጆ ያዘባተል ከር ጌስ ሀtta ሰራ ሀtta ጊዜ አኖኒ አምጡልኝ ለስ ቢድሪና ይታይ ሁሉ እኛ ጋግኒ ብሽቴት ላ ተለያይ ለሉላሉ ለጊዜ ይጠርና ያነይሳ እኛ ጠራናይ ለስልጥ ልማት ጉዳይ ለመስጂድ ጉዳይ ለምናምን ለጣሪያን ይመጨውባ ተወሪዞ ሀድግ ሲረክ ዳውላን አተለም አልመጣ ቁርባ መጣውና እሺ ያበይ ለልሁን ከፍሊ መቶም ብሮሽ መቶም ሪያል ተይደት ከፍሊ አክታ ተጎረቤ ዞን የመጣይ ከራብ በሙሉ ታ15 ዞፍ ያዲየ ዞን ያዱ ግዝ እንዲ መጫነክ ኡርዱ ከራበይ አልቾ ሳር ሜላም ባሉ ሰጣኒ ገዱ ያታውኩ ኢዳታምጡ አላባም በታብቻይ ወይ እንትና ያስመሪቃን ስታዲየም ስሙት ከራብ 10 ይኩን 10 10 ይግረግቡ ይሄ ብድር ነው እቁብ ይባላል ወይም ደግሞ ውጆ ይባላል
والله لا بوني كرم يعني هو بينا أقبينا بكر بوقت يوم أيامك أقبران أوردو يقبينا نبي हमारा قوم ينبر إذا تقولون يانا جوا تلقين لي أبغى كام وتقولك أنت ناتو كمان بامومنك يزوني أنت نيجو كمان باموم قبريني سا كبابي أمت هذا خراب عند باك كبابي إنزو ستيلوان يدا ما جان مسكين خرابي أردو ناوجة خراب أم شرع الله محمد يسيرتين مگر أتاوكو بكر بوقت مرة جيجان هلهم كزوني غروبي زور هدوك زن ليانين توستا تروهانجين تنزة تيدا لأيكا تاي لمندر لورابي أمبي بالي أماتيان نار بالله كراب برير لا بوسديني بالاستادي ميوكتا هوشت ميلين من روابي أكوبنا غروبي زور أماتيان كيزاسي كي جانا وإيه إدري بالا ليه أكوبنا تورونو بتأم مكتلا الله هذا هو كلام أنا أبغى الله كيرام ممكن إتا يالا ياوجي حال تشيتا كاكم سان استي بيزور مني يسي ما ممكن استي يالا جزبالا تال كاسبالا رامتو إيشي أهلا وسهلا مقابيت كواشيش تي أونلاين سيراتها جودنا بفيسبوك إنكم مقداني نو بتيك توك يعلم يدينا ويج إيشي السلام عليكم. وعليكم السلام. يه إيه لاو كيس بقلك بان شركة. يا أكو على بصيرة بالتي تكبر بايتن. إيشي. بس بصيرة درجة هنا تكل من عامل أنتن علي. إيشي. يعني لمن التشالة باو كرب على جانو. مين الجيجي مي أيلك التشالة. هاوجا أورو تيري داكو. أوروبيلا الأنجيا بورا. بتيري درجة باو بتيري درجة كو. تكل من عامل كناش من عامل كو يبالك. بهاجر كافيرور ألونا أنا. هنوت على بي. سيرة يالا بسيرة بالتي تكبر بالا في. بنتين باستي با SMS ليكم كمان من رجع. بتيلي لكن أنا رونكا درسات شو لسيرة بار من. بقى هيول زيني قبينا الله أكبر ما شاء الله زيني والأكو قبان بتيك توك زيني سمانا إمام قباتات برجتانينا كنا الدامتات بق وهان تكيبل كواو وطا بلا وطا متى هبين ما ترى شكوا والله بنتنسى واستلال ما بس بق قبونا كوي شاي قبون سمونا كين كالك تيك كده يعني تاي يروري هنوت على بي ديبلوت على بي ياوجي فيان تيتك لهي يسيرا يجامبلالا هينكو بيريتش بامتي مچانغينا با SMS رسالة يليكين مولو إثيوبياوي هني بالا يسمعانا هانكسوي بالا نكسمونا كغابون سبا تيك توك ركبويما بارك الله فيك چولا تربشتني نوت ابشر معلش ايشي أبيت كف بها قري السلام عليكم. وعليكم السلام. بتأم لا ميديا كربيش لا فيسبوكم لا تيك توكم مقابيت كو عشاش تاتشين هاوجي هونك چالشش چالو يا بتاك چاني چالكو بلداني مجمر الچالكو ماستاوقت يعني سماجي ماستاوقت يعني سماجي شوف هنجش اكبر ميديا بتأم تيك توكاتش صوفيا بفيسبوكم بتيك توكم ثانيا ببي وزان حال ميديا تيك توكاتش يمقابيت كو عشاش ايامات الچالشي تاش بايت ماستاوقان سماش تالش الچالكو تاو إشي أشنا غاغاش منتي إيتاش أشنا إننا تينون أشنا مينا غاغاش تاچ غاغاش
እሺ እና ቲቂያው ትክክል እንጥፋተኛው ታኩዞፍ ደግሞ ብሎት ያውጂ ደግሞ ብሎትን በቃ ታኩዞፍ ያለይ በወቅት ካን ቄርናኒ ያስብነ ቢያነው ያኔ ነው ብሎትን ያውጂ አልችልኪው በጣም ቦዘት ሽተን በጣም ነው ያቆምሰናል ብሎትን ያውጂ ሊቀደናራይ ደግሞ የሆነ በሆነ ጊዜ ይሄው ያውጂ ኮንሰም ተረሸሽ ያውጂ ተረሸሽ አላንጆ ላይ እንኳን ህነም ልካል መሰለኝ አርገን ያኩይ ያውጄ ደግሞ ጥሽ ተከታና ያቆመሰኝ ወደፊት ምናልባት ወደፊት እንትን ቱሪስት ምናምን የሆነ ሽሽት አምራታም ትይቀሪ ሀኒ የገና ያዛሪ በኢትዮጵያ ላይ ሰብ የገና ያዛሪ ይመጫነኮን የተማክኖት ጎብኚ ይመጭብሎትን እና ጎብኚ ሲባያነኮንና ወደፊት በጣም ያጥነክሩ ያነኮን ቢያሲ ያውጄ ሐለት በጥሽተን ደስ ይላል በቃ ይሄ ያውጄ ሐለት ባንጂ ሆይኮን ወዳው ያሰብኩኝ ምን ጊዜ የሆነ ቦታ የሆነ ኤት ነግደ መጥቡያን ኮን ገና ይሰበኛ ነው ይሰበ ይሽሊያን ኮን ሸሽተ አትነክ ቲቀሪ ሆቴል ከፉ ባገሬ ቂሪ ሆቴል አለሙንድ ሆቴል የሮሬ ሆቴል ሪዞርት አለሙንድ ዋና መስባው ታኩዞፍ ሂን ቋሰየኒ ሂነይ አጥናከሩት ይዲ ሃንኩቲያኒ ሰበ ያመጤነ ኮን ሃንኩቲያኒ ታኒ ደግሞ ነግዳ ያመጤነ ኮን በሮትን ቱሪስት ሲቤነ ኮን ቢያሲ ይታይ ብለኝ በጣም ዴድላንግዝ አኩል ምሳሌ መግሪብ ተትፈጀኩ መግሪብ ተወጣኩ ታስሩ ዞፍ ሚጊብ ኤለትሎም ኢታሳ በምን ታይያሽ አኩ ይሄንን በቃ አኩ መርካይ ገን ኤቶ ስትከሄን እሺ አይናን እሺ በቃ ሂታኒ ሲጂ ከፉ ባገሬ ሂጂ አንደኛ አጉቸና አደልጅ የባላይ ሂታይ እንደ ጨምበላላ እንደ ሴራናኮ በኤስኤምኤስ በቴሌ አማካኝነት ሁሉም ኢትዮጵያዊ ጄጃነክ ያሲ ሂነይ ደሞ አጉቸን ለገቡኤት ሁሉም ገቦነ ዞን ያመራር ቸገቦኒ ቲገቡ አንጆይማው እና ጊስቴም ገባት ሰማታት እነ ቁጦላ ኩኔተ በልሰማት አልቻልኩ ሂነ ህዝብ በጠሪዞ ቦራቤ በእንግሊዝ ከቦታ አትኬሻን ሆቴል እኮ ምን ሆቴልን አላ ኢሌን ኤቱሃን ኤት በደም አሶት ሊያትኬሻን ከፉ ባገር ሽኩራን ባረከላሁ ፊ አላህ ቂራሽ ከፉ ባገር والله بارك الله فيك كفو باغره በፌስቡክ በቲክቶክ እነ ሱልጣን በአባይ ደረጃ ስሙ ሸጠሩትን ትሉ ማሻአላ ስለመጋቢት ቆያሸሽት ማስታወቂያኒ ሰማሆኒ ቻልኮ ባተንግን በቃ በጋጋሽ ኑጂ ባሆት ግን ኖዚ ሆ ሊቀሎንኩ ባት እሄተስ بالنسبه انا መጋቢት ቆያሸሽት የሆንቲ በማስታወቂያን ሰማሁ ሂታይ ውድቀቲ حدثب مانينتك يجاد اتجاد بيوقت تجادي الون بوغريتم هين فيديو باس يسرغار غبينال اتجاد يجادو يستبقوت غينات كيشا اتتاغل تግል ባሁን ሰዓት እኔ አላየው ትግል እኔ ምናልባት የሆነ ቦታ ምናም የሚባል ነገር አለ የጎፍለላ የውሃ ችግር አለ ሀገር አቀፍ ሆኖ ያ ሁሉ ኡኡታ ተረስቶ አሁን ውሃው ሲመጣ ጎርፍ ሲመጣ የእርዳታ አካውንት ይዞ የሚመጣ ሰው ካለ እንታያያለን ምክንያቱም የጎፍለላ የውሃ ችግር በኃይለኛው ሀገር አቀፍ እንትን ተብሎ በመሃል ይሄ ነገር ይስተካከል በጋ ነው ክረምት ሲመጣ ያ ማህበረሰብ ሀገር ሚረዳው ማህበረሰብ ለእርዳታ ካሁን በኋላ በዞን ደረጃ በወረዳ ደረጃ አካውንት ይዞ መምጣት ውርደት ነው ይሄውችን ቪዲዮን ቆርጣችሁ አስቀምጡ ካሁኑ ጀምሩ ጎፍለላ ያለው ሁኔታ በዞን በወረዳ ከወረዳ ከሁለት ሶስት አራቴ ለዛ አካባቢ እርዳታ መፍትሄ እንዳላመጣ መታወቅ መቻል አለበት እርዳታ ካሁን በኋላ ጎፍለላ አካባቢ ቤት ተሰርቷል ተብሏል ቤቱ እንዴት ነው ውሃው ወዴት ሆነ የማረቆ ግድብ የት ሄደ በበጋ ወቅት አንቂነን ምትሉ ተቆርቋሪ ምትሉ በኋላ እከለ አላወጣም እከለ እንዲያልሆነም ብላችሁ ለመሳደብ ከምትመጡ አሁን በጋ ነው አይደለም የደረሰ ያ ነገር የጎፍለላ ጉዳይ ተረስቷል እኮ ዝናብ ሲመጣ ጎርፍ ሲመጣ መሯሯጥ መወቃቀስ እንዳይመጣ እንዲ ማሰብ ያስፈልጋል መጋቢት 23ም እንደ ጎፍለላው ጎርፍ ተረስቷል አስቡ መርሳት ላይ እኛ አንደኛ ነን በአለም በኢትዮጵያ ምድር በመርሳት አንደኛ ነን እኛ እንረሳለን የጎፍለላ ችግር ይረሳል ብላችሁ ታስባላችሁ ተረስቶ የለም ህዝቡ ሲፈናቀል አሁን ቪዲዮ ያያዘ መጥቶ ፍላወር ለመሰብሰብ
ቪው ለመሰብሰብ ላይቭ እንግባ የሚል ሲሯራ ቲክቶከሩን ታዩታላችሁ። አንድ ቀን ጎፍላ ላይ አምናው ችግር ተመልሶ እንዳይመጣ ዞኑ ወረዳው ይሄ ዙሪያ በዚህ ዙሪያ ይስራ ብሎ አንድ ቪዲዮ ሰራ የለም። አንድ ፌስቡከር ጽፎ አያውቅም። እኔ እንደውም አንድ ሰሞን ጽፌ ያለው የተወሰነ ጽፌ ሀያት ናት ማናት ጽፋ ሁለታችን የተወሰነ ምናምን ጽፈን ትቼዋለሁ። እኔ ራሴ አንዱ የችግሩ አንዱ እንትን ነኝ እኔም ነኝ ረስተነው። ሹፍ መጋቢት 23 ተረስታለች እኮ 11 ወር ከ19 ቀን ከ20 ቀን አካባቢ መጋቢት 23 ነው ሲጠ ህዝብ አያስባትም ረስቷታል። ዞኑ ሳምንት ሲቀረው ማስታወቂያ ሲያሰራ ነቃ። ይሄ ስህተት ነው። ሙሉ የስልጤ ህዝብ እችን ቀን 2 ቀን ተቀነሰባት ወር ተቀነሰባት። ወር 2 ወር 3 ወር ሲቀነስባት በቃ መታወቅ መቻል አለበት ማለት ነው። እና ይሄ ነው። ባረከላሁ ፊኩም። ታፕ ሼር ኮፒ ሊንክ አድርጉ። ያጀማተል ኮፒ ሊንክ አድርጉ። ኮፒ ሊንክ አንድ ጊዜ ኮፒ ሊንክ አይታየኝም። ቲክቶክ መንደር ኮፒ ሊንኩን ከፍ አድርጉት። አንድ ጊዜ እንትን እያሳየኝ ነው። ኮፒ ሊንክ ሁላችሁም ኮፒ ሊንክ አድርጉ። ኮፒ ሊንክ አድርጉ። መርሳት ላይ አንደኛ ወጥተናል። አንርሳ። ወላሂ በጣም የሚገርም እኮ አንርሳ። ችግር ሲመጣ ከችግሩ ጋር መራገብ መቆም መቻል አለ። ችግር ሲመጭ ሁለግን ኡኡታ ትሄድ ሪሶርት አይነ ጄጄ ጎፍላ ላይ ጁቡ አይነ ጄጄ ያጨምታል ከ አጣሩ ተገይስ ጀመራን የጎፍላ ላይ የማይጁቡ አይነ ጄጄ ታኩሶ እርዳታን ሊሳን እንዶ ወይስ አይነኮ መጋቢት ኮ አይሸሽትም ሃንክ ረሶት አላት እሺ አህላ ወሰላ ኮፒ ሊንክ አድርጉ። አጀማተል ከ ኮፒ ሊንክ እሺ። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ። አህላ ወሰላ ታፕታፑን ከፈሩ ሰላም ነው። ሁሉ አማን ነው። ሁሉ ሰላም ነው። አልহামዱሊላህ ረቢል ዓለሚን። መጋቢት ኮ ያሸሽት አይነ ካንጀሽታው መጋቢት 23ን ወላሂ ቀኑን ከሚገርም ነገር ረስቼው ነበረ። እንደኔ ጎበዝ ቀጥይ። እሺ ወላሂ ረስቼው ነበረ። ገጠመኝ ኤፍቢሲ ገባ መጋቢት 23 እንደው ምንድነው መጋቢት 23 አለኝና ያምናው ትዝ አለኝ ማለት ነው። ያው ክፍተት ነው አንድ። ሁለት ደግሞ ይሄ ምንድነው ከዝግጅቱ ጉለት ይመስለኛል። ሁለተኛ ነገር ደግሞ ከአንድ ለሶስትም እንግዶች ወደኛ ሲሄዱ ስማችን ገናና ነው። ሱምነ በጣም ገናና ነው። የሮሬን ሱሜን ዜናን በሎት ግን ያስተካክልና ያንግስ አለ። ለምሳሌ ወደ ጎረቤት ሆሳና ትትሄድ ሙዚየም ጂ ገላይ ፈየጊስ እኮ ቢቀንም ችግር የለይስ የቅኒ ሀደደ ያመሉት አንሽ ትትሄድ እስከ ሙዚየም ጂጎ ሀዲ ነፈራ ተብሎ ትልቅ እንትን ወላ አላቸው ይታይጊስ በእኔት አይነ ኮኒታ አንጃኔ ለምንግስን ሬሬ ቀሬ ነኝ ሱም ነገና ነው ሆነ ነቃኒ ገና ትላላምና እኛ ለምንግስን ሬሬ ቀሬ ነኝ ሆቴል አይ ያዳሽ ወጅ ኡሎ ሙቲ ያዳሽ ወጅ ቢታኒ ዙሬል ግረግ ቢንሽ ያዳሽ ወቻ ኤታ ሆቴል ማኛው ይሎ ይትራጆ የሰበብ ይረበ ባንክ ያገቦ የባንክ ስቴትመንት ሲቦ ኤታ ሊያወክቡ የጉሊተክ ሊያወክቡ ባ የማሹላ ቆጣኮ በሰርቪስ ደር ሰርቪስ አኖኒ ቦራቤን እንዳለ የቀብራ ሎዳ አስመሰለተ ሁሉም ሆቴል ማኛው ባላኒ ኤታ ተቀበለ ሁሉ ሂማኒ አዴታሽ ወጭ ሰማሽናሽ አረ በኢሞ ቢዚ ሳረግ መልሶ ይደውላል። ወላሂ አውዝ ቢላህ ሄ ምን ጊዜም በግሌት የተደራጀ ባለ ሀብት አመራርሚ لا اله الا الله ይሄ ምንም ማይገባው ቢዚ ሲተለግበት መልሶ ይደውላል። አውዝ ቢላህ ምሽታረጅ እና ሃኢታኒስ ውሃ አኩ የዶክተር መሐመድ ሽኩሪ ሪዞርት ይትረሽናላ የትረሽ
ሉሉላሉለ ኡሃን ካለ ዴዲላ 5 ስታር ሮሮ ሆቴል በሞቶ ቤት አትከሺናና ቢሌኔ ያሽነድበይ የሱመነኮን እኮ ሃይታይ በቂ ያለውን ሳንካሌ በላን መቶን ሺሊ እንዲነብረን ይትቂባነ የሱመነኮን በሎትን ሱመነ ጋናናን አታይ ሀዱ ሀዳ ሆሽት ለኛግስ አደግስ አቦነኝ ሰዎች መቦለክ አለባቸው ቦልካቸው ያ ኢላህ ኢላህ እሺ ቀጥ ሆሽተኛ ግስ ደግሞ መንግስትን ሀደይ ይንጫቆይ ቁልቁል ማሲለ ለቄኒ ያድገኔ ግስ ብሎትን ሀዲ ተይትፈች ሀደይ ግበታዮቂ ሀደይ እንዝነቄኒ ማለት ይግስ ካኖ ተለቢ ገባክ አይደለ አይታኒ ፕሮሰስ ታይታይ ህዝብ በኩል ይትፈጃነ የሚጓያት መንግስት በኩል ይትፈጃነ እየተለየ አይደለም እኛ ጋር ማለት ነው እንዳለ የንዚ መጫነ ግስ ዛሬም እርዳታ ነገ ትናንት ለሰጠነው ነገር ገባክ አይደለ ትናንት ለሰጠነው ነገር ዛሬም እንዲህ አይነት ነገሮችን ይዘን ምን መጣ ከሆነ ይሄ ጥሩ አይደለም ገባክ አይደለ ራሱ እዚሁን ገገካን የገና አይሰበቁን ገገካ አጠንክሮ ተለቢ ባይንኩ ይሄ ነክ በሆነ በሎትን ባረከላሁ ፊኪ ሙንቲ ባረከላሁ ፊኪ ሹክራን አሁን አስተካክየዋለሁ ብሎክ አድርጌዋለሁ ሱብሃንአላህ ተደራጅተው 3 ሆነው ይደውላሉ ቢዚ ስታረግበት መልሶ ይደውላል አውዝ ቢላህ ምሽታረጅ ሹክራን ወሳኝ የሆነ ሉክታ ትላለፍሽ ሊገባያን ሰብ ሊሰማን ሰብ በደንብ ሰዶ ተለቢ እሺ اهلا وسهلا ሰውዬ ታፕ ሼር ጎዳቦ ኮፒ ሊንክ አድርጉ አንዴ ቲክቶክ መንደር ኮፒ ሊንክ በጣም ማድረግ አለባችሁ ሱብሃንአላህ እንትን ያሳየኝ ነው ምልክት እሺ ኮፒ ሊንክ አድርጉ ያ ጀማዓተል ኸይር በጠበጡኝ እኮ በጣም አጀንዳ በደንብ ይዤ እንትን ይያልኩ ይሄ ከኢሞ እየደወሉ አውዙ ቢላሂ ሚነ ሸይጣን ረጂም ኦክሮጅ በቃ ጨርሻለሁ እኔ አንዴ ከቆደቡኝ ከላስ ሰላም አለይኩም